ہفتہ وار بریفنگ ءَ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر ءَ فلسطین ءِ جاور حال ءِ سرا او آئی سی ءِ اجلاس ءَ شرکت کتگ۔ اجلاس ءَ دری کارانی وزیر ءَ غزہ ءَ جنگ بندی ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ امت مسلمہ ءَ او آئی سی ءَ چہ بازیں توقعات اَنت، دنیا ءَ اے وہد ءَ جنگ ءِ نہ بلکہ امن ءُ ایمنی ءِ اژدری ایں۔ ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ روکیں ہفتگ ءِ بندات ءَ 5 اگست ءَ یوم استحصال کشمیر برجم دارگ بوتگ۔ کشمیری مہلوک ءَ گوں پاکستان وتی سفارتی ءُ اخلاقی پلہ مرزی ءَ برجاہ داری۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ قرارداد ءِ ردا مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیواری کنگ لوٹی۔ ربالکار ءَ گوشتگ کہ پاکستان ءُ بنگلہ دیش ءَ مثبت سیادی، بنگلہ دیشی مہلوک ءُ حکومت ءِ واستہ اظہار ہمدردی کتگ۔ پاکستان ءَ بنگلہ دیش ءِ عبوری حکومت ءِ نوکیں چیف ایڈوائزر ءَ مراد بات داتگ۔ ممتاز زہرا ءَ گوشتگ کہ ایران ءُ اسرائیل ءِ نیام ءَ تنازعہ ءَ پد ایرانی اداروکی دری کارانی وزیر ءُ نائب مزن وزیر ءَ ٹیلی فوننگ رابطہ کتگ۔ او آئی سی ءِ اجلاس ءِ نیام ءَ پاکستان ءُ ایران ءِ دری کارانی وزیر ءَ گند ءُ نند کتگ۔ پاکستان خطہ ءِ امن ءُ ایمنی ءِ قیام ءِ واستہ وتی کوشست ءَ برجاہ داری۔ ممتاز زہرا ءَ پدر کتگ کہ پاکستان ءَ ایران ءَ شاہین میزائل دئیگ ءِ حال ءَ ہچ وڑیں صداقت نیست۔ ایشی ءَ ابید ممتاز زہرا ءَ اے ہم گوشتگ کہ امیت ایں کہ امریکی کانگریس پاکستان ءَ ہوار سیادی گہتر جوڑ کنگ ءَ وتی کرد ءَ ادا کن۔ پاکستان امریکہ ءَ گوں وتی سیادی گیش کنگ ءِ سرا زور داں۔ وش نیوز، اسلام آباد۔